يلي تنشد عن جديد أشعاري، وحافظ قصيدي الأولي وتعده، كثرة ظروفي واختلف مسياري، والشعر هذا تاركه من مده. واليوم جالي في القصايد طاري، شعر الغزل مطلوب وانا وده. يلي تنشد عن جديد أشعاري، وحافظ قصيدي الأولي وتعده، كثرة ظروفي واختلف مسياري، والشعر هذا تاركه من مده. شاعر على بدع الجزاير ضاري، ولا من طقت البيت قالوا رده، لكن تباعدت القصيد جباري، الوقت كم رجل يبيح سده، واليوم جاء.